اري ممي مان اچي ويس. اري منهنجي ڌيء مونو اچي وئي. ممي هن بار توهان وٽ 15 ڏينهن رهڻ آئي آ. اڇا. اري پٽ جلدي سان هل تون ڪپڙا مٽيس مان تنهنجي لاء ملڪ واسي ٺاهيان پوء ٻئي ويهي اي سي ۾ پينداسين. ٺيڪ آ ممي مان جلدي مٽي ٿي اچان. ها ممي مان مٽي آيس ڪپڙا. اري بيٽا ڪپڙا مٽي آئي آهين مان تنهنجي لاء ملڪ واسي ٺاهيان جيستائين ٻه چار باسڻ آهن اهو تون ملي وٺ پوء ٻئي اي سي ۾ ويهي ڪري مزي سان پينداسين. ٺيڪ آ ممي. يي ڦس گيا سي ايم. پٽ ٿانو ملي ڇڏي، هاڻي مان تنهنجي لاء ٿڌو ٿڌو ملڪ روز ٿي ٺاهيان، جيستاڻي تون ٻه ٽي ڪپڙا ڌوئيس نه پوء پاڻ ٻئي اي سي ۾ ويهي پيئنداسين. پياري سمجھ گئي. اري بيٽا ڪپڙا ڌوئي ورتئي، تون ته ڏاڍي ڦڙتيلي. اري ها هو ملڪ روز ٺهي پيو نه پوء ٻئي اي سي ۾ ويهي پيئنداسين، جيستاڻي تون ٻوهارو ڪڍي وٺ ۽ پوچو لڳائي وٺ. اري پٽ پيڙي اچڻ وارو آ دڪاندار جيستاڻي تون بازار مان وڃي ڪري ڪلو بيهه ڪلو پٽاٽا وٺي بس ملڪ روز ۾ شربت ملائڻ باقي آ پوء ٻئي ويهي اي سي ۾ پينداسين. مجھي ڪيسي ڀي ڪرڪي نڪال ميري ڀائي مين ڦس گيا هون يهان. ها ها بس ۾ نڪران پئي جلدي پئي ٿي نڪران بس هينئر ئي پئي ٿي نڪران. ها ها مان چوان پئي نه نه بس نڪران پئي. شاباس بيٽا. اري بيٽا ڪٿي پئي وڃين؟ نه ممي مونکي اڄ ئي وڃڻو پوندو منهنجي سسي جي طبيعت خراب ٿي وئي آهي. ۽ تنهنجو ملڪ روز ٿو ٺهي؟ نه نه مان ملڪ شيڪ اتي ئي وڃي پيئندم.